وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، آپ کرسی تے ٻہسو تاں سہی۔ آپ دی ذرا سی مقدس رافضا، ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس بما كسبت رهينة إلا أصحاب اليمين. سبحان اللہ، سبحان اللہ۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا ایں پاک محفل قل خوانی اچ مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ آمین، سبحان اللہ۔ پیارے دوستو، اے تہاکوں علم ہے جو اساݙے پیارے جماعتی محترم بزرگ عاشق رسول جناب قبلہ محمد اکبر سئیں جیڑھے اللہ کوں پیارے تھن، آپاں انہیں دی دعا واسطے اتھاں حاضر سے۔ اللہ کریم اپݨے محبوبیں دے صدقے اوندی بے حساب بخشش فرماوے۔ اوندے بھرا غلام سرور سئیں، محمد اصغر سئیں، انہیں دی تمام آل اولاد دی خیر فرماوے۔ پیارے دوستو، اپݨی محفل دے صدر، اپݨی محفل دی رونق، اپݨی محفل دی زینت، فخر اہل سنت، مجاہد اہل سنت، پیر طریقت، رہبر شریعت، حضور قبلہ سید منیر حسین شاہ سئیں دامت برکاتہم العالیہ، آپ وی جلوہ فگن تھی ڳن۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے رنگے ہوئے، الحمدللہ، اے تاں ڈھیر ٻیٹھو، لیکن ہک کمی بچی ٻیٹھو جو سبحان اللہ دی کنجوسی کیتی ٻیٹھو۔ میں ہر محفل اچ اکھینداں جو یار، اے تاں ہیسے خیر خواہی دی خاطر، اے تاں ہیسے جو یار کوئی منافع پڄاؤں جیڑھا گزر ڳئے سڄݨ، 100 دفعہ سبحان اللہ آکھ تے ہوں کوئی ایصال ثواب چا کریسوں، اللہ ہی راضی تھی پوسے، اوندا محبوب ہی راضی تھی پوسے۔ میݙے نبی سئیں دے عاشقو، میں تہاݙے سامݨے ہک آیت پاک تلاوت کیتی ہم جو اللہ کریم نے انسان کوں جو بݨائے، اونکوں اختیار ہی ݙتس، تے جیڑھا آکھے جو ہے تاں انسان تے اختیار کینسی، اے تھی نی سڳدا۔ اللہ سئیں فرمیندے، میں اونکوں اختیار ݙتم، کفر کریں تیݙی مرضی، ایمان گھن آویں میݙے سوہݨے محمد تے تیݙی مرضی، چنڳایاں کریں تیݙی مرضی، برایاں کریں تیݙی مرضی، لیکن اے جیڑھی حیاتی تیکوں ݙتی ایم، اے تیکوں عارضی طور تے ݙتی ایم، ہک نہ ہک ݙیہاڑے تیں مکلاوݨا ضرور ہے۔ بے شک۔ حضرت خواجہ غلام فرید سئیں رحمت اللہ علیہ، آپ کنے جو کوئی آوے ہا تے آکھے نا سئیں او فلانا بندہ فوت تھی ڳئے، آپ فرماوے نا ابا ڄایا جو ہا ہوں مرݨا تاں ہا۔ واہ۔ جیڑھا ڄائے ہک نہ ہک ݙیہاڑے مرݨا ضرور ہے، لیکن اے جیڑھی حیاتی دے لحظے اساکوں نصیب تھن، ایندا اساں جواب ݙیوݨا ہے، حساب ݙیوݨا ہے، تے حساب ہی اونویں ݙیوݨا ہے جیویں اللہ دے قرآن آکھے۔ واہ واہ، سبحان۔ پڑھوں اللہ سئیں دا قرآن ہے وے روح سئیں۔ اللہ سبحان اللہ تے زوردار آکھو نا سئیں۔ عرشیں والا رب فرمیندے، کل نفس بما کسبت رہینۃ۔ فرمائے جو بھی جاندار ہوسے، ݙیہاڑے قیامت دے ہر کوئی اپݨے کیتیں وچ ݙیوݨے دار ہوسے۔ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ فرمائے نے جیڑھا بندہ ذری برابر نیکی کریسے، اوندی باری ڄل ونڄیسے، جیڑھا ذری برابر برائی کریسے، اوندی سزا وی چیسے۔ پر آپاں تاں بھل ڳیوں تے رل ڳیوں۔ اے جیندے عرس تے ویندی، جیندے ناں والا فریدی رومال ڳل وچ پیندی، اوہو روندا ٻیٹھے تے الیندا ٻیٹھے۔ سبحان اللہ۔ سئیں کیا آکھیندا ٻیٹھے؟ خواجہ غلام فرید سئیں نیر وہیندے ٻیٹھن، ٻیٹھے اکھیندن، رات قبر دی، ݙینہہ حشر دا، سر تے کڑکم باری بار، گندڑے فعلوں گندڑی عادت، گندڑے فعلوں توبہ توبہ لکھ لکھ وار۔ آون یاد گناہ پراݨے، پٹ پٹ روواں زارو زار۔ میں مسکین فرید ہاں تیݙا، توں بن کون اتارم پار۔ سبحان اللہ، واہ واہ۔ فرمائے جو بھی جاندار ہوسے، ہر کوئی اپݨے کیتے وچ ݙیوݨے دار ہوسے۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے کݙاں ݙیوݨے دار ہوسے؟ آکھے جݙاں لمن الملک الیوم دی پکار ہوسے، کرسی تے واحد قہار ہوسے۔ حضرت آدم سئیں کنوں لا مکدی دنیا تئیں ساری مخلوق پیش سرکار ہوسے۔ اوں ویلے میݙے رب دے طرفوں پکار ہوسے، ݙسو دنیا والے، اڄ ملک کہیں دے تے ملک کہیں دے؟ او جتنا وی دنیا وچ فتور ہا، سارا ملک تے ملک دا غرور ہا۔ یا لڑدے ہاوے ملک دے فتور نال، یا لڑدے ہاوے ملک دے غرور نال۔ اڄ پیش تھئے کھڑو دربار غفور نال۔ ݙسو دنیا والے، اڄ ملک کہیں دے تے ملک کہیں دے؟ حضور فرمیندن، جتنی وݙے وݙے کافر گزر ڳن، چپ ہوسن، ہامان وی چپ ہوسن، شداد وی چپ ہوسن، کل نامراد چپ ہوسن۔ الیسن تے انبیاء الیسن، او وی نفسی نفسی پکریسن۔ جݙاں رب العالمین دے اڳوں کوئی جواب نہ ݙیسن، خود عرش والے فرمیسن، للہ الواحد القہار۔ او دنیا والے، اڄ ملک ای میں اللہ دے، اڄ ملک ای میں اللہ دے۔ سبحان اللہ۔ حضور کریم فرمیندن، فرمائے ہوں ݙینہہ بھاویں جو وی جاندار ہوسے، ہر کوئی اپݨے عملے وچ ݙیوݨے دار ہوسے۔ میݙے مدنی کریم دی وضاحت کیتی ہے، فرمائے ݙیہاڑے قیامت دے اللہ موڳی ٻکری کوں سنڳ عطا کریسے، سنڳیں آلی ٻکری کوں موڳا بݨیسے۔ اللہ ہر ہیݨی ٻکری کوں ݙاڈھی ٻکری کنوں بدلے گھن تے ݙیسے۔ میݙا رب بدلے قبول کریسے۔ او یارو آکھو، اساݙا مدنی دے جیڑھا فرمان ہے، اساں ساریں دا ہوندے نال عین ایمان ہے۔ لیکن علماء فرمیندن، یارو اے حساب کتاب، حشر نشر، اے تاں بندیاں دے تھیسن، جانوریں دے تاں کائنا تھیسن۔ فرمائے جانور تے کوئی پابندی کائنی، نکاح کراوے تے بھاویں نہ کراوے، جانور تے کوئی پابندی کائنی، نماز تے آوے تے بھاویں نہ آوے، جانور تے کوئی روزے رکھے تے بھاویں نہ رکھے، اے جتنی وی میݙے رب دا فرمان ہے، اوندے کیتے ہے جیڑھا حضرت انسان کامل الایمان۔ سبحان اللہ۔ ہاں سوہݨا، تے حضور سئیں انہیں ٻکریاں دی مثال کیوں ݙتی ہے؟ فرمائے نے سنگ کنوں مراد ہے طاقتور، موڳے کنوں مراد ہے ہیݨا۔ فرمائے نے جتنی طاقت والن او لاچار ہوسن، جیڑھے ہیݨن ہونڈی زوردار ہوسن۔ اللہ آکھیسے اتھاں زمیندار ہاویں، لوکیں دے رقبیں تے قبضے پیندا ہاویں، کہیں دی عزت لٹیندا ہاویں، غریبیں کوں ݙکھیندا ہاویں، اڄ توں لاچار ہیں، جیڑھا ہیݨا ہا او زوردار ہے۔ اڄ بدلے قبول کرݨے عرشیں والے پروردگار۔ سبحان اللہ۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے او، جے حرام نہ یا کائنا؟ بھلا ہی سر لݙیندو تے زبان کوں تکلیف نہ ݙیندے۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، سر لوݙݨ نال ثواب کائنا ملسوے، زبان کوں چولݨ نال ثواب ملسوے۔ پر یارو چس کائنی، دیرے تے ٻہوں تاں آواز اچا ہووے، ہوٹل تے ٻہوں تاں آواز اچا ہووے، جݙاں سوہݨے نبی سئیں دے ناں تے سبحان اللہ کرݨی ہووے تے آواز جھکا ہووے، اے ول وفا کائنی۔ امتی وفادارا، توں تاں ایجھا زور دا الا، جیڑھے نی منیندے انہیں کوں پتہ لڳے یار، اے جماعت سوچݨ والی کائنی، اے میݙے مٹھے محمد دی منݨ والی جماعت۔ یارو آوݨے ہی۔